لنگھا جاتا ہے، نہ ٹپا جاتا ہے۔ ٹپا جاتا ہے، ہیں؟ ہاں۔ اپروں میٹنگ ہوئی ہے، کیا وجہ ہوئی ہے؟ اے بارشاں آئیاں نا، اے اپروں نالو ٹری ہے سلیٹ۔ لو جی۔ تساں دسنے آں لائیو۔ السلام علیکم۔ ادھر استاد ہور تکو لگے۔ لو جی، ہاں، اے جائے۔ لو جی، گڈی سلیٹ کھولی ہے تے کار آ رہی ہے۔ تے اے جناب تکو کتھوں بڑی سلائیڈنگ ہوئی ہے، او گھر ملوانے؟ ملوانے۔ اچھا، اچھا۔ اور سناؤ؟ کم سے کم 200 فٹ تک یہ سلائیڈنگ ہو گئی ہے، ٹری ہے۔ کتنیاں پٹھیاں ہوئیاں اس سلائیڈنگ نی وجہ تو۔ یہ سلائیڈنگ سی، تے تساں دسی ہے۔ پر 1.5 گھنٹہ ہو گیا، اس سائیڈ تے بھی گڈیاں کھلتیاں۔ زیادہ جیڑی ہوئی ہے نا، کل پرسوں ہوئی۔ کل پرسوں ہوئی ہے۔ تے یہ کچھ بھی نہیں۔ ہاں جی۔ تے ہور ساڑے چینل نے حوالے نال، ٹھیک ہے؟ ہاں جی۔ تے ہور کوئی دس۔ جناب، ہاں۔ یہ دیکھو سلائیڈ ہوئی ہے اتنی بڑی۔ لو جی، گڈیاں تکو نکل رہیاں، موٹر سائیکل نکلنے تے ہن تھوڑی جی کوئی روڈ کھلی۔ میں کہ بڑے بہت تگڑی سلائیڈنگ کرا گئے ہو۔ بہت تگڑی سلائیڈنگ۔ جناب تھلے ہزاراں نے حساباں پر چیڑاں پئیاں نے اتھے ٹٹھیاں۔ سلائیڈنگ کس طرح آ رہی ہے؟ اساں قریب تو ہو گل دسن لگے آں، اے آ رہی ہے۔ ہاں۔ السلام علیکم، امید کرنے جناب تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، ول ہوسو۔ تساں اپنا یوٹیوب چینل تکن لگے ہو کشمیر 6 ٹی وی۔ ماشاءاللہ جی، اج ایک نویں لوکیشن تے ایک وادی سمانی آزاد کشمیر نا علاقہ، ایک پہاڑی علاقہ، اتھے اساں موجود ہاں۔ اس علاقے کی یعنی کہ پہاڑ کی آخنے ٹائیں۔ تے فی الحال اساں اس ٹائیں تے موجود ہاں تے ایک سلائیڈنگ ہوئی ہے، بہت تگڑی سلائیڈنگ ہوئی ہے۔ تے اج او بھی تساں دساں گے، سلائیڈنگ اتھے جے کول جا کے دساں گے، مشین لگی ہے باقاعدہ۔ تے کتنے درخت گرے ن، بہت بڑی سلائیڈنگ ہوئی ہے۔ تے روڈ بلاک ہے، لہذا مشین لگی ہے روڈ کھولنے واسطے۔ تے اساں ادھر رکشہ کھلتے آ، تے اے بھی دساں گے۔ تے نال جناب روڈ بھی تساں نے حوالے نال دساں گے کہ بھائی اج کس طرح یہ کھولی جائے گی۔ تے امید کراں گے چینل تساں کی پسند آوے گا، تے چینل کی ضرور سبسکرائب کرنا، لائک کرنا، شیئر۔ لو جی، اساں سلائیڈنگ آلی طرف جا رہے ہاں۔ ہاں، رواں دواں تے بارش بھی ہلکی ہلکی لگی ہے۔ تے بہت بڑی سلائیڈنگ ہوئی ہے جناب ٹائیں پر، یعنی کہ روڈ بند ہے۔ تے گڈیاں ادھروں آ رہیاں، تکنے آں کار پھس گئی ہے، تے اسی ہن کڈھان جلے آں۔ جناب، اے ساڑے پڑوسی جناب، کیا ناں تساں نا اصل؟ سفیان۔ سفیان جناب، سلائیڈنگ ہوئی ہے، کیا وجہ ہوئی ہے؟ اے بارشاں آئیاں نا، اے اپروں نالو ٹری ہے سلائیڈنگ، او دندے نال روز چکنے آں، بہت سلائیڈنگ تگڑی ہوئی ہے اج۔ کل او بجلی بھی بند ہو گئی اج۔ اچھا۔ تے اے بہت ہی سلائیڈنگ تگڑی ہوئی ہے۔ اے کدوں نی سلائیڈنگ ہوئی ہے؟ کہ راتی ہوئی ہے؟ پرسوں چوتھے نی ہو گئی ہے۔ پرسوں چوتھے نی؟ ہاں، اے روڈ یعنی کہ روڈ بلاک ہے۔ جی، جی۔ تے چلو جی، ہن دسنے آں اساں روڈ نے حوالے نال۔ اے مشین اگے لگی ہے۔ میں گڈی بھی دساں گے کتھا نکلنی ہے۔ لو جی، اے مشین آ رہی ہے، روڈ تھوڑی بہتی کھولی ہے اس۔ تے لو جی۔ ادھر جناب استاد مانی صاحب، جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے اے جناب دسو، سلائیڈنگ کدوں نی ہوئی ہے؟ یہ بھائی بارشاں نال ہی ہوئی ہے۔ بارشاں نال ہو گئی ہے؟ جی، جی۔ تے راتیں نی ہوئی ہے، مشین لگی ہے میں کڈن۔ تے تساں وی اے جیڑی کو پھسی ہے، تکو کس طرح نکلنی ہے، تساں دسنے آں لائیو۔ السلام علیکم۔ ادھر استاد ہور تکو لگے راہ کھولن۔ لو جی، ہاں، اے جائے۔ تکو گڈی ویپر مارنی ہے ابھی۔ پھر اتھے کار نکلے گی تے پھر دوبارہ پھر اے تکو بڑی تگڑی سلائیڈنگ ہے۔ اے او اپروں شروع ہوئی ہے۔ بہت بڑا سلائیڈ ہویا جناب اس ٹائم۔ لو جی، گڈی سلائیڈ کھولی ہے تے کار آ رہی ہے۔ بڑے آرام سکون نال جناب، بڑا مشینری کم کر رہی ہے۔ گڈی آ رہی ہے۔ تکو جناب کتنا مٹی گارا اس سائیڈ تو چک گیا جناب، اس سائیڈ دا سٹیا۔ مکمل ہی گارا جناب تکو۔ مشین لگی ہے تو کم جاری ہے۔ سلائیڈنگ گھٹا رہی ہے۔ لو جی، مشین لگی ہے، راہ کھولن پئی ہے بڑی سپیڈ نال۔ تے ایہہ جناب تکو کتھوں بڑی سلائیڈنگ ہوئی ہے، بہت تگڑی سلائیڈنگ ہوئی ہے اوپر تک۔ تے اجے بھی سلائیڈنگ نا خطرہ بہت زیادہ ہے۔ کیاں کہ اتھے تھلے نہیں کھلونا چاہیدا۔ اے مشین لگی ہے۔ ہور جناب، کیا حال ہے تساں نا؟ کچھ آخنا چاہو، اے کدوں سلائیڈنگ ہوئی ہے جی؟ بس جی، بارشاں نال ہی سلائیڈنگ ہو رہی ہے۔ اچھا۔ تو مشینے نال ہو جا؟ نہیں، نہیں۔ اچھا۔ میں ویسے ایسے ادھر ادھر کروں۔ تساں نے گھر ملوانے؟ ملوانے۔ اچھا، اچھا۔ ہور سناؤ؟ صحت ٹھیک ہے؟ کیا آخنا چاہو گے سلائیڈنگ نے حوالے نال؟ کچھ بھی نہیں، بس اللہ نی مرضی ہے جی۔ اللہ نی مرضی ہے، بس جی، اللہ نی مرضی ہے جی۔ ہاں، اللہ نی طرفوں اے امتحان ہے ایک۔ لو جی، اساں ہن اوپر آ گئے آں، تساں دسنا ہے سلائیڈنگ ایریا۔ بہت ہی خطرناک سلائیڈنگ ہوئی ہے اور بہت ہی بڑی سلائیڈنگ ہوئی ہے۔ کم سے کم 200 فٹ تک یہ سلائیڈنگ ہو گئی ہے، ٹری ہے۔ نیچے مکمل روڈ بلاک ہے۔ اے تکو جی، وہ اوپر جیہڑا دندا لگا نظر آ رہا ہے، وہ والا، اتھوں ٹرنی ٹرنی ہے۔ اے ساریاں چیڑاں ٹہی پیاں۔ اے تکو اگے چیڑاں کتنیاں پٹھیاں ہوئیاں اس سلائیڈنگ نی وجہ تو۔ اے یعنی کہ اے ساری جی جگہ ہل گئی ہے۔ تے نیچے مشین لگی ہے، بہت ہی خطرناک قسم نی جیہڑی سلائیڈنگ ہے، او وادی سماں نی۔ تے جناب، اے ایریا ٹائی نا پہاڑ، اے جناب پہاڑ ٹائی نا، نیچے روڈ جیہڑی ہے تکو مکمل بلاک ہے۔ تے اے جناب ہوئی ہے، اے تکنے رہو۔ کوئی 60، 70 چیڑاں جناب اتھے زمین بوس ہو گئیاں۔ گھٹ سے گھٹ 60، 70 چیڑاں زمین بوس ہو گئیاں۔ اے تک بہت ہی ہیوی قسم نی سلائیڈنگ۔ بجلی یعنی کہ وادی سماں نی، چوکی سماں نی معطل ہے سلائیڈنگ نی وجہ تو۔ لو جی، اجے تک تقریباً 1.5 گھنٹہ ہو گیا، اس سائیڈ دا بھی گڈیاں کھلتیاں، اس سائیڈ دا بھی کھلتیاں، تے لہذا اجے تک روڈ کلیئر نہیں ہو سکی، کیونکہ جیہڑی جیہڑی مٹی چکنے پے اپروں ہور تھلے آئی آونی ہے بھی۔ تے بہت ڈینجرس جیہڑی ہے نے، کہنا سلائیڈنگ ہے، بہت ہی تگڑی سلائیڈنگ ہے۔ ایک مشین کول اے چکی نہیں جا رہی۔ کافی ٹائم ہو گیا جناب، ادھر بندے بھی کھلتے ہیں۔ سننے اندر آیا بجلی معطل ہوئی ہے۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ وعلیکم السلام، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ تے ہور بھائی نا؟ جی، سلمان جاوید، گھر میرے دریالہ ہے۔ ہاں جی۔ ہاں جی۔ وادی سماں نی چ ہے جی؟ ہاں جی۔ تے ماشاءاللہ تساں دسو، اے کیا نا سلائیڈنگ ہوئی ہے، اے کدوں نی ہوئی ہے؟ کوئی اساں تاں ہن آئے آں، تے سارا راہ بند ہے۔ 4-5 دیہاڑے پہلے بھی ہوئی ہے سلائیڈنگ، اچھا۔ لیکن زیادہ جیہڑی ہوئی ہے نا، کل پرسوں ہوئی۔ کل پرسوں ہوئی ہے۔ تے یعنی کہ بجلی نا بھی کافی، بجلی ہاں، بجلی بھی پرسوں نی کوئی نہیں، کل پرسوں نی۔ کل تساں نی کوئی نہیں، باقی ہے ادھر۔ ہاں جی۔ آئے اتھوں تھلیوں جناب تکو کٹاب لتھے انہاں نا، کیونکہ انہاں نی بہت ڈینجرس، کھمبا ٹہنے لا۔ ہاں جی۔ تے ہور کیا آخنا چاہو گے؟ کچھ نہیں جی، بس یہ آخنا چاہیں گے کہ محکمے آلے کہ کوئی اساں نی بجلی تے کوئی غور کیتی جائے۔ ہاں۔ اج کل تو ٹھیک کیتی جائے بجلی، کیونکہ اج 2-3 دن ہو گئے نا بند ہے بجلی، بڑا مسئلہ ہے۔ ہاں جی۔ بجلی نہ ہوئے کچھ بھی نہیں۔ کچھ بھی نہیں۔ ہاں جی۔ تے ہور ساڑے چینل نے حوالے نال ویڈیو شیڈیو کو تک رہے ہو کونا؟ ویڈیو سر تکنے ہیں اساں نی۔ اچھا۔ ویڈیو۔ تے کیا آخنا چاہو گے چینل نے حوالے نال؟ یہ آخنا چاہیں گے کہ لائک فالو کرو، شیئر کرو۔ اچھا۔ ہاں جی۔ اور ویڈیو پسند آونیاں نا؟ ہاں جی، پسند آ۔ ماشاءاللہ جی۔ اے سانے جیہڑے، کیا ناں دسیا سے؟ سلمان جاوید۔ سلمان جاوید صاحب جناب، دریالے تو، وادی کشمیر نے جناب، سوہنے نوجوان۔ تے السلام علیکم جناب، اتھا ایک نوجوان ساڑا ہور موجود ہے۔ جناب، اے تے پنجا دا پکڑو نا۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے۔ اپنا بھائی نا نام کیا ہے؟ عقیل۔ عقیل۔ عقیل صاحب، اے بھی دریالہ وادی کشمیر سماں نی تو ماشاءاللہ بہت پیارے نوجوان نا۔ اے اساں نی، ماشاءاللہ جی، تساں کیا آخنا چاہو گے وادی سماں نی خوبصورتی نے حوالے نال اساں گل کرو؟ سوہنا علاقہ ساڑا جی۔ بہت سوہنا علاقہ ہے۔ سوہنا۔ بہت پیارا ہے۔ بہت پیارا۔ ماشاءاللہ جی، تکنے نال بھی اسی آخنے بھئی جنت نظیر، جنت نظیر۔ ہاں، کشمیر۔ یہ گل ہے جی۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ تے اور کوئی ادھر سلائیڈنگ تساں نی ہوئی، ادھر پھرنے میں۔ بھٹی صاحب ادھر آؤ، گل سنو نا۔ نسن لگے ہو۔ تے کتنی دیر ٹائم لگا ہوا بھٹی صاحب، سلائیڈنگ گھٹے گئی؟ السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، ہور سناؤ؟ تے کدھر تیاری ہے اج؟ جناب، ادھر بس بھمبر جا رہے ہیں۔ بھمبر جناب، اتھے خوبصورتی نے حوالے نال دسو خاص طور تے، یعنی کہ جناب، اے تساں نے سامنے اتنی خوبصورتی ہے، تساں دیکھو نا، انجوائے کرو جناب۔ ہاں۔ اے دیکھو، سلائیڈ ہوئی ہے اتنی بڑی۔ ہاں، بڑا ٹائم ہو گیا جی، اساں گھنٹہ ہو گیا اتھے کھلتے ہوں۔ ہاں جی۔ تے اجے نہیں ہٹنی پئی۔ اپروں او تھلے آنی ہے۔ آ کے نکلیے تو کسے پاسے چلیے۔ ہاں جی۔ ٹائم نال۔ تے ماشاءاللہ جی، اساں نے طاہر جاوید صاحب۔ لو جی، گڈیاں تکو نکل رہیاں، موٹر سائیکل نکلنے پے۔ ہن تھوڑی جی کوئی روڈ کھلی ہے باقاعدہ طور تے۔ تے یعنی کہ موٹر سائیکل اجے نکلنے پے، گڈیاں اجے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر؟ ادھر جناب اساں نے، ہے جی، یہ کیا ہوتا ہے؟ بڑے بہت تگڑی سلائیڈنگ کرا گئے ہو۔ اجے بھٹی صاحب، بھٹی صاحب کیا آخنا چاہو گے بھئی، یہ کوئی نہ لنگھیا جانا ہے؟ نہ لنگھیا جانا، نہ ٹپیا جانا۔ ہاں، نہ ٹپیا جانا۔ کم ہو گیا، اپروں لگا ہونا ہور تے نہ کوئی گڈی لنگھی جانی ہے، نہ بندہ۔ تے میں او تاں دسیا، نہ لنگھا جاتا ہے، نہ ٹپا جاتا ہے۔ ٹپا جاتا ہے، ہیں؟ ہاں۔ اپروں مٹی ہور آئی جانی ہے۔ ہور آ رہی ہے، تے بیکو چکی جا رہی ہے۔ ہاں۔ تے بہت ہی، بہت ہی آ رہی ہے اپروں۔ کافی، یعنی کہ ایک کافی آ رہی ہے، رات دیہاڑ بیکو اتنی چکنی لگی ہے۔ ہاں، ادھر تکو جناب کتنا اگے یہ مٹی سٹ رہی ہے۔ تے بہت ہی نقصان ہویا۔ یہ تکو چیڑاں کتنیاں پئیاں جناب تھلے، ہزاراں نے حساباں پر چیڑاں پئیاں نے اتھے ٹٹھیاں۔ تے اپروں ہور آونیاں نے پیاں۔ سارے درخت جناب پٹھے ہو گئے نے سلائیڈنگ نی وجہ تو۔ یہ تکو سلائیڈنگ کس طرح آ رہی ہے۔ اساں قریب تو ہو گل دسن لگے آں، اے آ رہی ہے، اے آ گئی ہے۔ آ تکو۔ اے مٹی ٹہنی ہے بھی جناب، آون لگی ہے۔ تے مشین جناب اتھا 1.5 گھنٹہ ہو گیا کم لگی ہے، باقاعدہ بڑے طریقے نال مٹی چوکا پرے پھینکنی ہے ابھی، بڑے سوہنے انداز وچ۔ تے روڈ کھولنی ہے ابھی، لیکن اجے گڈیاں نا راہ نہیں بنیا۔ امید کراں گے اج نی ویڈیو تساں پسند آوے گی تے چینل کی ضرور سبسکرائب کرنا، لائک کرنا، شیئر کرنا اور اپنے دیسی انداز وچ۔ اللہ حافظ۔